التلاميذ السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذن في هذا الفيديو الجديد إذن exercice numéro 1 donc un solide S de masse M égale à 2 kg supposé ponctuel et soumis à une force constante horizontale d'intensité F égale à 2 newtons. Parcours le trajet AB qui égale donc sa longueur est 0,5 mètres sur un plan incliné d'un angle alpha. Donc la première question, donc fiha A ou B, donc petite a, donc déterminer l'expression du travail de cette force durant le trajet AB. Petit b, sachant que le travail de F, donc de A à B, égale à 0,92 joules, déterminer la valeur de l'angle alpha. Donc la deuxième question, calculer le travail du poids du corps S durant le trajet AB. La troisième question, sachant que la vitesse du corps S est constante le long du trajet AB, donc quel est le travail de la réaction R du plan? Bien sûr, le plan incliné sur S. Donc, on déduire la nature du contact. Avec G égale à 10 newtons par kilogramme. Quatrième question, petite a, déterminer la valeur de la vitesse du corps S le long de la trajectoire AB, sachant que sa puissance développée par la force est 14,9 watts. B, calculer la durée mise par donc le solide pour parcourir le trajet AB. Donc cinquième, lorsque le corps arrive au point B, donc il poursuit son mouvement sur le ray BCDE de rayon R égale à 0,4 mètres. Calculer le travail du poids du corps le long du trajet, le trajet BCDE. Donc BCDE, donc le trajet circulaire اللي كيبان لكم BCDE. أعزائي التلاميذ السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نعود إلى التصحيح. Donc جا قال لي le travail de la force F de A à B, donc من نقطة A نقطة B, donc du point A au point B. حنا كنعرفو في لو كور que le travail de F c'est F scalaire AB. Le travail de F c'est F scalaire AB اللي كيساوي F يعني l'intensité ديالها fois AB fois cos alpha. AB راها مسافة بالمتر، F راه en نيوتن، و cos alpha bien sûr راه كيكون عندنا c'est un nombre sans unité. donc حنا بغينا لو cos de alpha، انا كيسولني على trouver alpha. donc اول حاجه غنديرو كوس الفا بيان سور عندكم برودوي على هاد لي فاكتور. دونك هي لو طرافاي دو اف سور اف فوا ا بي. بيان سور عندنا اف راها هي 2 نيوتن و ا بي راه هي 0,5 متر. donc le travail de F c'est 0,92 sur 2 fois 0,5 اللي كتساوي ليا 0,92. بيان سور غنديرها سونز اونيتي. بيان سور ابي راه عندكم راه كتكون بالمتر، راه عندكم 0,5، اف راه بالنيوتن 2 نيوتن، اذا الكوس دو الفا غنلقاوها هي 0.92. دونك ملي عندنا الكوس دو الفا هي 0.92 وليدات غتمشيو للكالكولاتريس غتبركو على شيفت غديرو كوس غتبان لكم كوس موان يعني على بويسونس موان 1 ديال 0,92 وغنلقاوها هي 23 دوغري. دونك فوالا الفا ايكالا 23 دوغري. اذا هذا السؤال الاول. دونك نمروا للسؤال الثاني، قال لي trouver
le travail de P يعني ديال le poids de A jusqu'à B يعني le corps se déplace de A vers B. احنا كنعرفوا في le corps donc le travail de P c'est M fois G fois Z A moins ZB. هاد Z A moins ZB بلا ما تبقى متلفاكم راه هي لا ديفيرونس ديال لا hauteur. دونك انا غنقول لكم P يعني كنرسم هاد toujours P راه vers le bas راه كتعرفوها P donc c'est le poids. حنا غتنطلق من A jusqu'à B هاد le corps. Bien sûr P se dirige vers le bas دايما. حنا غنشوفوا هاد لا ديفيرونس entre ZA et ZB نديروها بحال واحد المسافة ولا واحد لا hauteur كنسميوه H. دونك فوالا ZA بين ZA و ZB راه كاينة مسافة هي H. فوالا H الوليدات هي هادي دونك H. دونك ZA moins ZB راه هي واحد المسافة H. إذا كتبان ليا جيوميتريكمون غنتبان ليا هنايا دونك هنا فوالا. Donc le travail de P, c'est mg fois هذيك h fois la hauteur أو لا الارتفاع بين نقطة الانطلاق ونقطة الوصول يعني entre le point de départ et le point d'arrivée. Donc h هي la différence entre ZA et moins ZB. Donc ZA moins ZB. Donc لاحظوا معايا هنا كاين عندنا بحال واحد تريونغل هنايا ليبوتينيس ديالو راه هو AB. الارتفاع ديالو هو h و الفا بطبيعة الحال راه مقابلة مع هاد h هاد الكوتي h. دونك هنايا دونك جيوميتريكمون راه كتبان ليا ان سينيس الفا ايكال يعني لو كوتي اوبوزي هو h على ليبوتينيس AB. دونك انا بغيت h حنا كنقلبوا على h AB معروفة سينيس دو الفا راه حنا لقينا الفا هي 23 دونك h راه ايكال هو AB اللي كاين دونك AB فوا سينيس الفا. دونك وليدات راه كنعرفوا سينيس الفا ايكال h sur AB alors que h ايكال AB فوا سينيس الفا. دونك لو ترافاي حنا لو ترافاي دو بي هي mg فوا هذيك h راه هي AB فوا سينيس الفا. application numérique donc عندنا la masse ديال le corps bien sûr هي 2 كيلوغرام g راه هي 10 نيوتن بار كيلوغرام ولا 10 متر bien sûr كنتكلموا على غرام سكوند موان 1 ولا متر سكوند موان 1 فوا 0.5 متر فوا سينيس 23 إذا غتعطينا. دونك الوليدات غنمشيو l'exercice numéro 3. دونك هنا قال لي puisque la vitesse est constante alors d'après هذاك لو برانسيپ ديال l'inertie اللي قرينا في الترون كومان le corps est subi à des forces اللي لا somme ديالهم فيكتوريال est nulle. يعني ملي كيكون لا somme دي فورس est nulle alors que la somme ديال les travaux égale à 0. donc le travail de R plus le travail de F plus le travail de P راه égal à 0. يعني راه حنا بغينا يسولني على le travail de R. donc le travail de R moins le travail de F moins le travail de P. application numérique d'après ce qu'on a dans les données qu'on a trouvées pour P. donc voilà le travail de P de l'olidette. donc غنوجد ان لو ترافاي دو اف هي موان 0 كنعرفوها موان ديال اف عطاوها ليا هي موان 0.92 موان 3.9 ايكال موان 4.82 جول. اذا لو ترافاي دو ار راه كاين ماشي ايكال 0 حنا لقيناه انفيريور ا 0. دونك حنايا ار دون سو كا ار ني با بيربونديكولير او بلان. علاش ملي كتكون perpendiculaire au plan يعني le travail de R égale à 0. donc le travail n'est pas nul يعني أن الفيكتور AR n'est pas perpendiculaire au vecteur AB يعني الفيكتور ديال الديبلاسمون. فهمتوا الوليدات؟ donc
R n'est pas perpendiculaire. Mais quand R n'est pas perpendiculaire au plan, on dit que R, la force de réaction de le plan n'est pas perpendiculaire alors que F se fait, le contact se fait sans frottement. Donc, هذا الشيء اللي نفهمه الوليدات. Exercice. Donc, la question numéro 4. Donc, la question numéro 4. Donc, on sait que le travail, le travail هو la puissance fois le temps. La puissance, دايما كتكون بالوات. الوقت delta t دايما غنلقاوه. Donc, c'est la durée دايما en secondes. Et le travail toujours كيكون بالجول international bien sûr. إذن هو غيسولني على الوقت. إذا الوقت حنا كنعرفوا أن بي راه هي لو ترافاي سور دلتا تي ولكن سولني هو على دلتا تي. دونك دلتا تي راه كتساوي لو ترافاي سور لا بويسونس. دونك لا بويسونس راه عطاها ليا و لو ترافاي راه عندي. دونك لو ترافاي دونك غنوجد 61.7 في 10 أس ناقص 3 secondes ولا هي راهي 0.0617 secondes. دونك الوليدات هنا لو ترافاي دو بي كنعرفو 5e question. دابا نشوفو لو ترافاي دو بي من بي تال او. دونك شوفوا معايا دونك سي توجور هو ام جي فوا زد زد بي موان زد او. يعني نشوفوا لا ديفيرونس ديال لالتيتود بيناتهم. دونك عندنا هناياكم هنايا بيان سور لا تراجيكتوار راه سيركولير. دونك فوالا بي فوالا او. دونك فوالا بحال نطلقوا مثلا تنديروا دونك لا هوتور بين زد بي و زد او. دونك راه باينه هنا لا ديفيرونس. هذيك او راه فيها دونك من زيرو يعني من الارض يعني او نيفو ديال لا تير تال او راه عندنا 8 ديامتر سي 2 زير. و بور بي راه لا هوتور ديالها سي ار. دونك زد او راه هي لو ديامتر دونك سي 2 زير. اي زد بي راه هي ار. دونك غنجيو نعوضو ام جي زد بي راه هي ار موان زد او راه هي 2 زير. وكنديرو لا ديفيرونس موان زي موان ام جي ار. بيان سور ملي كتكون شي بيان سور لو كور كاين من التحت حتى للفوق. دونك دو لو با فيغ لو هو. بيان سور توجور غتلقاو لو ترافاي ديال بي توجور نيجاتيف. دونك لو ترافاي دو بي نيجاتيف en se déplaçant du bas vers le haut. يعني في المونتي دائما كتكون لو ترافاي دو بي في الصعود. يعني في الصعود ملي كنصعدو دائما لو ترافاي اي نيجاتيف.